فلعلك تارك بعض ما يوحى إليك وضائق به صدرك أن يقولوا لولا أنزل عليه كنز أو جاء معه ملك إنما أنت نذير والله على كل شيء وكيل۔ نی بلکیں تو یلہ دیوک بہ بئے لہتے چہ ہما چیزاں کہ تئی نیمگا وحی کنگ بنت و تنگ و تکلیف بہ بیت تئی سینگ چہ آیانی اے ہبرئے گوشگا کہ پرچا آئی سرا خزانہے دیم دیگ نہ بتگ یا پرچا نیاتکگ آئی ہمراہیا فرشتہے۔ بید اشیا دگہ ہچ نیست کہ تو یک ترسینوکے ئے و اللہ ہر چیز ءِ ذمہ دار انت۔ ادا اللہ پاک وتی پیغمبر ءَ دلبڈی دیگا انت کہ چو مہ بیت کہ چہ کافرانی اے گنجیں نادلسیاہیاں تو تنگ دل بہ بئے و دعوت دیگ ءِ تہا سستی بکن ئے۔ اے تئی ذمہ داری ءِ تہا ہور نہ انت کہ کئے تئی سرا ایمان کاریت و کئے نیاریت، بلکہ تئی ذمہ داری تہنا اللہ ءِ حکمانی رسینگ انت۔